طولت ازمان طرفنا اثنا لکم دی جیدی خبری کوم رفی جان چیلا و دا پنا جان پوترا او پی خوری اجلا انگریز چی دا نو زمان دا ارزو چیلا دا پوش او آگا چی دا مشال چی دا آگا دا انگریزی چیلا دا زمان دا چیلی نوازو بیک رک شویو لس کالو پس پا مشال باندی برامت شو مسار مشال ارشی او من اللہ کی آو آغا تیم زی جڑا نوما او زی نپوی دما او جوری پیم برامت شوی او بیکم بنا برامت شو گوائیم تیر شوا بیا آغی نپس انگریزی نما تا پوسو کن انگریزی ویل چی یو جوڑا مالی را کری دا او یو جوڑا زما چی لیل ور کریو بیا چی کلا فیصلہ کو 33,000 روپے جوڑی دی دوبارہ مونگا چی صاحب کن بیا 33,000 جوڑی دی ما پا 25,000 باندھے فیصلہ کری والتا میں زانی میں باندھے فیصلہ ہو کی ڈیری دا مدی خبر ادا آرزو چٹائی کی نو لا پوچھے او انگریزی تے ہوئے راشا انگریز اشپی 12 بجے پورے دا انگریز انتظار کو خپل دا گرو اجڑگان باندھے گرو اس پکڑا ٹولو دیلا خبری اکڑی پوچھے او دارا نلا چٹائی نا غیب آوا پوچھے او مشالم موبیلو نا بند کریو دین ادا دیرا مجبور شوا او اپل کی لگانو پسر دا ور کئی لگیا دی پچھ دری روزی چٹائی ناستا و دری روزی او دری روزی 12 بجے پورے ارشدی دی خبری گوا دی دری روزی چٹائی ناستا و دری روزی دا اجلاگان حاضر نشو چٹائی انتظار شو پہلا خبرہ خدا دا چی دادا بلادرے دندار شوی مشالم او گروم او انگریزم 5:30 کاٹ کے دا بلادرے دنداری دی او دا گرو اکم پہ لگانو باندے سپک کو 11,000 روپے دا گرو دنداری دی او دا پیسی دی پوچھوے دا ور کئی لگیا دے 25,000 روپے نوازو لا خپل زاننا آرزو ور کئی لگیا دے چے زما گرائی دا زمکور کے جنگ شور را نشی دا مشال ور او چرتا مورتا ہو لگی دا انگریز ہو لگی دا مشال ہو لگی دا سرد گنگارو سرد پیشو سرد کرزو زما ارزو سرد پورا کی گی السلام علیکم سو آیا چتا سوائی منگی دری شپی دری لکو شپی دا دولت دولت بجو پوری کینو لو اور چوڑلکی بلا درے پا منش کی آگے کی جیدی گروم ناستا و ارشدی گروم ناستا و زیبا گروم ناستا و دادری وانا دی خبری گوایان گی انگری دیوے چیزر آزم دا آگی نفس آگی مگا پتما کو بیائی راتر انکو چیزر آزم بیام رانا گا مشالوی چماخ